በስማችን የምትሰየመው ምስጢራትን የምትፈጽመው የክህነት ምንጭ ለሐዋርያት አንተ እኮ ነህ ሊቀ ካህናት። العربيين هي يمنية وبالعكس نسبها متواتر. እኛ ጋር በጣም እርግጠኛ ሆነን የመናዊ ናት ብለናል። موجود وهي من حمير وصحيح القرآن ما قال عنها انها عربية لكن القرآن لا عرب ناس عيلم ويم يمن ناس عيلم هبشام ناس عيلم عنها إني وجدتم لا تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس. بك أمي لو قرآن وسط كسبع عند سيت أيهون نجست نات كلهم تجازلج متجازاو ግን ፀሐይ ነው ምናም ብሎ ነው የተናገረው ሁዱድ የሚባለው ወፍ ለሱለይማን ሲነግረው ወይም ለሰለሞን من دون الله الى خلق هذا. المهم سبع وجئتك من سبع ስለዚህ እዛ ላይ وجئتك من سبع سبع ከሚባል ቦታ መጣውልህ ወይም ከሰባ መጣሁልህ ነው የሚለው الهدهد يقول حق لسليمان عليه السلام وجئتك من سبع بنبع يقين. المقصود سبع اليمن. هذا بتفسيرنا በእኛ አተረጓጎም ይህንን የመን ብለን ተርጉም ما يقولون لا سبع في عندنا في اثيوبيا موجود. ሰባ ግን እኛ ጋር ነው ብለን እናስባለን። سابا يقول اسم سابا موجود الى اليوم على فكره يعني اكو اليوم بنات በጣም የሚገርምህ በኢትዮጵያ ውስጥ አንዳንዷ ሴት ትመጣና ስምሽ ማን ነው ሳባ ትላለች። ሳባ ማት ሳባ አለ كثيرات اسم شائع مثل ما نقول عائشه እኛ ጋር አይሻ እንደምትለው እነሱ ጋር ሳባ የሚለው ስም ነው። በቃ ብዙ ቦታ حصه نيره اسم شائع سابا اسم ሁሉም ጋር የታወቀ ነው። شائع من آلاف السنين ከሺዎች ዓመት በፊት ጀምሮ ሳባ የምትባል ሴት አለቻቸው። الى اليوم يستخدمونها سابا والمقصود فيها السبع እስካሁን ድረስ ያ የሚታሰበው የሰባ የምንለው እኛ የየመኑ አይነት ነው። سبع لها اسم آخر مكيدة ሌላ ስም አላት ማክዳ ሚል وأحيانا يطلقون عليها ملكة سبع ሌላ ጊዜ ኩዊን